السلام عليكم ورحمة الله وبركاته. معكم اخوكم محمد او محمد سهو. زي ما وعدتكم في سناب، قلت لكم تبون شرح كيف تهكرون الايميلات، فايوه طبعا اللي ما يتابعني سناب، هذا سناب كود قدامك الحين، ضيفني. فخلونا ندخل الحين كيف طريقة. اول شيء راح تلقى البرنامج تحت في ال description اللي هو هذا، راح تجي وتفتحه هكذا وراح تفتح هذا. طبعا الحين راح اشرح لك شرح بسيط، بعدين راح اعلمك كيف تسوي هجمة قوية. طيب، اول شيء تجي تكتب اسم الحساب اللي تبي، معلش، الايميل اللي تبي تهكره. نقول GGH، نقول Gmail. بعدين نحط enter. بعدين هنا نختار طريقة اللي يكون فيها الباسوردات. ايش تذكرون برامج التخمين وكذا؟ ما فيها طبعا، لازم تحتاج لستة باسوردات. هنا لا، ما يحتاج. يعني انا اقول ابيك تسوي لي لستة باسوردات تكون من كذا من كذا، عاد يقعد يلخبطها ويضبطها لين ما يطلع الحساب، يطلع لك من ذي الاحرف. يعني نسوي enter الحين، ترى لازم يكونون اكثر من 6 او 6 ارقام هنا، يا 6 يا 7 لازم. نسوي enter. مثل ما تشوفون بدأ عندنا اللي هو التخمين على الحساب لين ما يصيده. هذا هو مثل ما تشوفون. طبعا كذا احنا ما راح احنا كذا بطيء، ما احنا فاضي الامة ساعة يوم كامل يبغانا عشان يهكر الحساب. لا، انا نوريكم الحين الطريقة اللي بسرعة بسرعة تهكره. okay، سكر. واحد، هذه واحدة وهذه الثانية وهذه الثالثة، رابعة، خامسة، سادسة، سابعة، ثامنة، تاسعة، 10. زي ما تشوفون الحين نجي ونكتب الايميل، نقول ايران جيم، نكتبه كله طبعا ايران ايران، او نكتب الحساب اللي تبيه، نقول اي شيء تبيه. نجي نكتب هنا كذا، اول شيء نقول نكتب كذا، حلو، enter. هذا خلاص الحين راح يبدا يهكر. نجيب الثانية، نكتب زي شيء، نكتب زي الايميل اللي كتبناه هناك. enter. هنا نكتب مو زي الكلام اللي كتبناه، نقول هالمرة، ASD 1 2 3 كذا، ونسوي enter. خلاص راح يبدا يهكر او راح يبدا التخمين. نكتب نفس الشيء، حط enter، ونكتب هنا شيء غير حق قبل شوي، نقول معلش، ZXC 1 2 3 enter وكذا. طبعا لين ما عاد يبدا الاختراق وكذا. مثل ما تشوفون هذا بدا الاختراق، وهنا نفس الشيء، وهذه راح اكتبهن كاملات وراح ارجع لكم. يلا طبعا بوريكم شيء، نقول احنا كتبنا الحين ايميل حلو، حتى نسيته. يلا. طبعا وش هو اذا كتبت شيء اكثر من، يعني تكتب 1 2 3، دقيقة، دقيقة. الباسوردات اللي راح يسويها تكتبها 1 2 3 4 5 9 10، لا كذا ما يصير. حلو، كيف؟ يعني نختار الى 6 الى 7. حلو، لو نختار تحت 6، يعني نقول نكتب كذا، يبي نسوي من عنده هذه 6 الحين صح، نسوي enter يضبط. اما لو ما نسوي 6، نقول خلينا نسوي ايميل الحين كذا خرابيط، دقيقة بس. okay back، جيميل. enter. الحين لو نختار زي ما شفت قبل شوي، اخترنا 6 طفى، لا 6 اتوقع ضبط ولا طفى، الا تسكر اتوقع. الحين لو نختار اكثر من 8 او 9 ويصير 10 كذا بيطفى على طول سفري. okay، فالحين بعلمكم، يعني زي ما قلت لكم، يا من 7 يا ها، يعني كذا نقول 1 2 3 4، هذه 8 ضبط. طيب يا جماعة، اتمنى الفيديو عجبكم، لا تنسون ال like وال subscribe وال comment والاشياء ذي الحلوة. نبيكم عاد تضبطونا بالنشر وكذا، والله تعبنا على الفيديوهات وكذا، نتعب علينا اشياء كثيرة وما نلقى دعم. ايوه صح، نسيت اقول لكم، مشكورين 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 على 800 مشترك، يلعن ابو الفلة، يعني مشكورين الصراحة. واللي يبغى شو اسمه يقول لي مبروك وكذا، ان شاء الله بالفيديو الثاني راح اطلع اسمه. اكتبوا لي عاد تبريك، مبروك على كذا، مبروك على تستاهل وكذا، عاد دلعوني. والله انا ضحكتي شريرة. فلا تنسوا ال like، subscribe، comment. فيلا مع السلامة.